دی خاوری چغی وکڑی دا بولان تر اٹکاو باغی باغی بابا کال دی خاوری چغی وکڑی دا بولان تر اٹکا باغی باغی بابا کال دی خلکو پوری خپی وی خوچان مندل از مکاو باغی باغی بابا کال باغی باغی بابا کال بولان تر اٹکاؤ بالی بالی بابا کا دی خوری چگی اکڑی لبولان تر